بسم الله الرحمن الرحيم وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم ليس لهم من دونه ولي ولا شفيع لعلهم يتقون. ۽ هن قرآن سان انهن ماڻهن کي ڊيڄار جيڪي هن ڳالهه کان ڊڄن ٿا ته انهن کي سندن رب جي طرف هن طرح اٿاريو ويندو جو الله کان سواء نه انهن جو ڪو حمايتي هوندو ۽ نه ڪو سفارشي. انهن کي هن اميد تي ڊيڄار ته هي پرهيزگار ٿي وڃن. ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين. ۽ انهن ماڻهن کي پاڻ کان پري نه ڪريو جيڪي صبح ۽ شام پنهنجي رب کي سندس رضا چاهيندي پڪارين ٿا، اوهان تي انهن جي حساب مان ڪجهه نه آهي ۽ انهن تي اوهان جي حساب مان ڪجهه نه آهي، پوء اوهان انهن کي پري ڪريو ته اهو ڪم انصاف کان پري آهي.